الحمدللہ جامپور روڈ ٹول پلازا بائیپاس ہوتے دوسری شاخ ہے سجاول بھائی دی کوئی برا ماشاءاللہ مزدوری دیکھ سکتے وے 20-25,000 روپے دا گھن گئے 30,000 دا کیتا اس نے 50,000 ایک بکری کھا لائک شیئر لازمی کرا یار ویڈیو کو نہ کی تو خدا دی قسم آج کے بعد میں ویڈیو بڑے سے بھی نہ یقین کرو لاگنو شام دا فارم اپنے چکر لاگنو چکر لاگ لے مال چل دیکھو چیک کرو گھاس کو الحمدللہ ایک بکرا کاٹتے دیکھو اوریجنل کوالٹی دے بکرے کھڑے ہیں موجود 3 3.5 4 من دا بکرا ہے اور بھیرا میں کو سامنے دکھا اچھا اسحاق بھی آپ دوستوں کیا پیغام دے چھوٹے بچے لے کے پالے یا بڑے لے کے پالے 2024 کی قربانی کے لیے سجاول گوڈ فارم تے این ٹائم تقریباً 200 بکرا موجود ہے لیکن اوریجنل بکریاں بھی کھڑے ہیں سجاول گوڈ فارم تے جو راجن پوری بکریاں اسا اے آکھن چاہندے ہیں کوئی بھیرا گوڈ فارمنگ کرنا چاہندے وہ بھی سارے کے لیے بکریاں بھی موجود ہیں ڈیرا غازی خان سجاول گوڈ فارم الحمدللہ پہلو سجاول بھائی دی ایک شاخ ہے بھیرا میری محبت نال الحمدللہ اج دو شاخ سجاول بھائی کیتی بیٹھے پہلی شاخ جڑا نا گاؤں دے وچ دوسری شاخ الحمدللہ جامپور روڈ ٹول پلازا بائیپاس ہوتے دوسری شاخ ہے سجاول بھائی دی کوئی برا ماشاءاللہ سجاول بھائی دا نمبر سکرین دے نمایاں ہوندے پھر بھی نمبر تو دینے پیو 0336 80 56 786 سجاول بھائی دا نمبر ہے الحمدللہ اصل مقصد ہے جے تساں بکرے اپنے بکریاں گھن گنو تو ہون دے وچ تو کو جڑا نا اپنے بکرے تورے تھی ویندے نے ایک بکری 2 3 پھل جڑے دی الحمدللہ ایں شوق تو اون بھی کر سکدے مزید تورا کاروبار بن سکدے بہترین اچھا خاصا کاروبار ہے اسا بھیرا میں کوئی آخر چاہندے قربانی دے اوتے تو کوئی انجا 8 تو 9 لاکھ دا 5 لاکھ دا بکرا ملدی این ٹائم سجاول گوڈ فارم تے الحمدللہ 2.5 لاکھ دا بکرا موجود ہے 50,000 دا موجود ہے 80,000 5 لاکھ والے بھی ہیں پے 3-4 لاکھ والے بھی ہیں پے ان دے وچ ہیں پے ان دا وزن دیکھو الحمدللہ اچھا خاصا وزن ہے بکرے دا اسا بھیرا میں کوئی آکھن چاہندے اج کل پرسوں او سجاول گوڈ فارم اوتے نمبر سکرین تے ویسے بھی نمایاں ہوندے اج کل پرسوں آ ونجو اللہ الحمدللہ چنگی روزی کمو سو یار اوتے مکھی نہیں با سکدی بالکل الحمدللہ یقین کرو یہ محبت دا کام ہے بکرے بجن والے ہی عورتیں اے اللہ دے بندے بہو محنت دا کام ہے بہو محنت دا جڑے اے باری بکرا پلے نا 4-5 من دا بکرا پلے نا انہاں بہو محنت دا کام ہوندے جڑا اے مان ڈیڑھ بکرا مان ڈیڑھ لا یا 100 کلو 2.5 من لا انہاں دا خاص محنت کہنی او 15,000 20,000 25,000 دا کہن میں دی خاص محنت کہنی اللہ دے بندے ان دی الحمدللہ تو عام مزدوری دیکھ سکدے وے 20-25,000 روپے دا گھن گئے 30,000 دا کیتا اس نے 50,000 ایک بکری کھا یار محنت کی بات ہے آپ لوگ ہیں بکرا عید کے لیے سیزن لگائیں سجاول گوڈ فارم آ جائیں چھوٹے بکرے لیں اب بھی سے خریداری کریں اب بھی سے خدمت کریں گے تو اسی طرح کے بکرے پلیں گے اور جناب آج کل 2024 کی قربانی 30,000 تو آج میرے ویسی تو کوئی قربانی عید دے بعد تو 50,000 دا بھی نہ ملتی مہنگائی ہے اور روزی کرنا چاہو الحمدللہ یہ دروازہ کھلا ہوا ہے بکرا ذرا باہر ہاں ہاں اور روزی کرنا چاہندے وے او بھی روزی کرنا باہر آ چھوٹے باہر بکرے دکھا رہے ہیں ذرا بکرے دیکھیں دل خوش ہو تو پیسے فری ہے ویڈیو کوئی اسحاق لائک ہے پہلے بکرے لائک شیئر لازمی کرا یار ویڈیو کو نہ کی تو خدا دی قسم آج کے بعد میں ویڈیو بڑے سے بھی نہ یقین کرو سنگا دا نیاز ماشاءاللہ ایک کمنٹ بکرا دیکھو کلا اسحاق چھوڑے نا صحیح کو دیکھو تو کلا چھوڑے نا بکرے جانے دے اس کو بھی ماشاءاللہ 18-20 ہے آوڑ ہے ماشاءاللہ آرام اسحاق آرام چھوڑے نا ایک بکرا آرام ماشاءاللہ خدا دی قسم ہاں ٹھڑتا ہلے جو نہیں محنت دیکھ لے ہاں ٹھڑتا ہلے ماشاءاللہ جانے دے آرام سے تو ساری بار ہاٹ واہ زبردست ساری زندگی ہول چاہ پینے بیٹے محنت کرنے محنت نہیں کہ خدا دی قسم لکھے روپے کماؤ اچھا جس کے بکرے نا اجاز بھائی ہمارا دوست ہے بہت پرانا اور بینک جاب کرتا ہے اور بکرے پالے ہوئے گھر میں محنت کا کام ہے یار ان کو دوسر بھرا اپنا ہن پہ بہترین گھر بیٹھے نا اپنا کاروبار گھر بہ کر بیٹھے کریں الحمدللہ تیرے سامنے گھر بہ کر کاروبار ہاں اس بکرے کو دکھانا تھا پہلے یار چھوڑ دو آرام سے جانے دو ماشاءاللہ یہ محبت کا کام ہے پیور پانڈا بکرا تیرے سامنے موجود ہے اور جو بھی رابطہ کرے گا ایک بکرا ڈوڈو بکرا کاٹتے رہے ماشاءاللہ زبردست بالکل یقین کرو محبت اور دکھاؤ نا بکرے سجاول بھائی ادھر ویڈیو کیمرہ مار ماشاءاللہ دیکھیں خدا دی قسم ویڈیو کو لائک شیئر جتنا کہ اتنا تھوڑی ہے آگ سے اسحاق بھائی آج تو پہلی تو آخری ویڈیو بنائی یہ دیکھو آج آگ سو اسحاق بھائی پہلی تو آخری ویڈیو بنائی یقین کر زبردست ایک بکرا دیکھو میرا بھی بہت زبردست جانور موجود ہے نمبر کوالٹی دے سجاول گوڈ فارم آجا ڈیرا غازی خان میں ہر طرح کے جانور آپ کو ہمارے فارم پر مل جائیں گے چھوٹے سائز میں بھی ہیں اور بڑے سائز کے اندر بھی ہیں آج الحمدللہ سب کی ویڈیو بنائی ہے دوستوں کے لیے اسپیشل ویڈیو
इंशाल्लाह एंजॉय करें वीडियो, लाइक कमेंट्स फॉलो करते रहे। नंबर हमारा मौजूद है, आप दोबारा नोट कर लें 033680567886 मेरा व्हाट्सएप और कॉल नंबर है। आप पूरे पाकिस्तान के अंदर कार्गो भी करवा सकते हैं, फॉर्म पर भी आ सकते हैं। माशाल्लाह माशाल्लाह जबरदस्त, क्या बात है, हाँ हीरे बकरे माशाल्लाह इंजे बकरे ओ सजावल गोड फार्म 2024 वाली कुर्बानी वाले महाजूदन इंजे बकरे आते गिनो माशाल्लाह हाँ खरे जबरदस्त। शब्बू भाई खड़े इंटरवेंशन कराने तोरे नाल बिल्कुल। 2 साल लाए इनके पूछो जो क्या करें, क्या कमाएं, क्या खटें या क्या नुकसान करें, ये तोरे सामने 2 साल लगाए पूरे, अब पछताता है कि क्यों गए वहाँ पे। अल्लाह दे बंदे बहुत नुकसान वाला काम करे। 7 लाख ये एंड वाला बकरा दिखाओ ना पहले यार, फिर शब्बू भाई से मालूमात लेंगे। माशाल्लाह आप सारे बकरे जाने दो साइड पे, शब्बू भाई छोड़ दो इनको, जाने दो साइड पे। बकरे देखे मेरा भाई 1 साल की मेहनत के अल्हम्दुलिल्लाह। अब बाद में आप चेक करें कि कितने बकरे मोटे बने और कितने फरबे बने और कितनी मेहनत हुई है। और दूसरे बकरे इस साइड में मौजूद है, दरमियाना साइज है, ये भी अल्हम्दुलिल्लाह तैयार हो रहा है। तो देखें मेहनत की बात होती है, माशाल्लाह मेहनत करनी है तो आपके सामने है, हर बंदा मेहनत कर रहा है तो आप क्यों नहीं कर सकते। बकरियां भी मौजूद हैं, गोट फार्मिंग के लिए बकरे भी मौजूद हैं, हर तरह का जानवर सजावल गोट फार्म मौजूद है। आप आए विजिट करें और हमारे फार्म से अच्छे जानवर चुन चुन के निकालें इंशाल्लाह ताला। मेरा भाई ज्यादा से ज्यादा दोस्तों के साथ वीडियो शेयर करें। ये जाने रोजी करांदे अल्लाह दे बंदे ये जाने मैं तो को वादे नाल बैठे संदा साडे करे बकरा खेल वणो कुर्बानी दे उत्ते वेचो 8-10 हजार बकरा खादी रोदी 50,000 60,000 रोजी ना होवे इसाक भाई को किला दी भाई यकीन करो। बिल्कुल इंशाल्लाह ताला। तो वीडियो को यहीं पे एंड कर रहे हैं। मेरा भाई तमाम दोस्तों का शुक्रिया, तमाम दोस्तों की मेहरबानी है जो वीडियो देखते हैं, लाइक कमेंट्स और शेयर करते रहते हैं वीडियो हमारी। कमेंट लाजमी था इसाक भाई वीडियो हल्की है या चंगी है, अगूते वाला भी बड़े सुना ते वीडियो को ठापरे सी इसाक बिरा बिल्कुल ऐसा ही है। हाँ जी बिल्कुल भाई, और अल्हम्दुलिल्लाह देखिए मेरा भी बकरा है, शौक आपके सामने मौजूद है।